ئەسسالامۇئەلەيكۇم، توردىكى بارلىق كىتاب ئاڭلىغۇچى دوستلار. بىز ئابدۇشۈكۈر مۇھەممەت يازغان كۈرەش ئۆلمەيدۇ دېگەن ئەسلىمىنى ئوقۇۋاتىمىز. بۈگۈنكى تېما سۇلتانجان تۇتقۇندا. سۇلتانجان 1969-يىلنىڭ ئاخىرى تۇتقۇن قىلىندى. تۇتقۇن قىلىنغانلار ئەينى چاغدىكى كۇچا ناھىيەلىك جامائەت خەۋپسىزلىك ئىدارىسىنىڭ باشلىقى جۈمە ساۋۇت باشلىق، مىجىت ئوسمان، ھەسەن ئەلى، ئەزىز ئابدۇرېھىم، ئابلا قادىر، راھمانجان ۋە سۇلتانجان قاتارلىق يەتتە كىشى ئىدى. سوت مەھكىمىسىنىڭ ئائىلىسىگە بىلدۈرگەن سوت ھۆكمىدە ئۇلارغا بېكىتىلگەن جىنايەت ئۈرۈمچىگە قانۇنسىز ھالدا قورال يۆتكەش بولۇپ، ئالدىغا 20 يىللىق، كەينىگە 2 يىللىق قاماق جازاسى بېرىلگەن ئىدى. بۇ چاغدا كۈرەش 11 ياش، گۈلشەن 7 ياش، مۇنەۋۋەر 3 ياش ئىدى. تىللاخان تۆتىنچى بالىغا ھامىلىدار ئىدى. كۈرەش بالىلارنىڭ چوڭى بولغاچقا، ئاپىسى تىللاخانغا ياردەملىشىپ، ئۇكىلىرىنىڭ ھالىدىن خەۋەر ئالاتتى. ئائىلىنىڭ مۇقىم ئىقتىسادىي كىرىمى بولمىغانلىقى ئۈچۈن، ئەتىكى كۈننىڭ سېرىقىغا تەلمۈرۈپ، بىر كۈن توق، بىر كۈن ئاچ ھالەتتە كۈن ئۆتكۈزۈۋاتاتتى. سۇلتانجان تۈرمىگە ھۆكۈم قىلىنغاندىن كېيىن، كادىرلار رايوندىكى خىتايلار ئۇلارغا ھۆمۈيۈپ قاراشتىن بىۋاسىتە دۈشمەنلىك قىلىشقا ئۆتكەن ئىدى. پۇرسەت تاپسىلا كوچا-كويلاردا كۈرەش ۋە كىچىك ئۇكىلىرىنى ئۇرۇۋالاتتى. بەزىدە ھويلىسىغا تاش ۋە خىش پارچىلىرىنى ئېتىپ، ئىشىك-دېرىزىلەرنى چېقىۋېتەتتى. ئۇلارنىڭ نەزىرىدە بۇلار ئوڭچى، يەرلىك مىللەتچى بولۇپ، كوممۇنىستىك ھاكىمىيەتنىڭ قەبىھ دۈشمىنى ئىدى. شۇڭا ئۇلار خالىغانچە بوزەك قىلسا بولۇۋېرەتتى. بۇ ئىشلارنى نە جامائەت خەۋپسىزلىك ئىدارىسىغا، نە سوتقا ئەرز قىلالمايتتى. 1970-يىلى 3-ئاينىڭ 19-كۈنى تىللاخان بىلەن سۇلتانجاننىڭ تۆتىنچى پەرزەنتى ئامانگۈل دۇنياغا كەلدى. كۈنىنى ئاران ئۆتكۈزۈۋاتقان بۇ ئائىلىگە نىسبەتەن بۇ بالىنى ئەي قىلىش ئانچە ئاسان ئەمەس ئىدى. بالىلار كىچىك بولغانلىقى ئۈچۈن تىللاخان تۇغۇت ئورنىدا بىر سائەتمۇ ياتمىدى. بېلىنى پوتىدا تېڭىپ، يەنىلا كۈندىلىك ھاياتنىڭ غېمىغا كىرىپ كەتتى. قوللىرىنى ئېگىز كۆتۈرۈپ، ئاللاھتىن پەرزەنتلىرىگە رىزىق تىلىدى. كۈرەش كۈن بويى كوچىدا تېنەپ يۈرۈپ، سۆڭەك، مىس ۋە تۆمۈر پارچىلىرىنى تېرىپ، تاپقان ئازراق پۇلىغا قەنت ياكى شېكەر ئېلىپ، ئۆيدە پەۋادە ياساشنى سىناق قىلاتتى. مۇۋەپپەقىيەتلىك بولغانلىرىنى سىرتقا ئېلىپ چىقىپ، باشقا مەھەللىدىكى ئۇيغۇر بالىلىرىغا ساتاتتى. ياخشى بولمىغانلىرىنى ئۆيدە ئۇكىلىرى بىلەن يەيتتى. كۈرەش گەرچە مەكتەپتە تۈزۈك ئوقۇمىغان بولسىمۇ، ئەمما ئۆزى تونۇشىدىغان ۋە ئارىلىشىدىغان ئۇيغۇر بالىلىرىنىڭ ئارىسىدا يېتەكچى ئىدى. ھەممىسى سۆزىنى ئاڭلايتتى. بالىلار ئوينايدىغان ئويۇن تاپالمىغاندا، كۈرەش بالىلار ئوينىمىغان ئويۇنلارنى تېپىپ، ئويۇنغا ئۇيۇشتۇراتتى. بىللە ئوينايدىغان بالىلارنىڭ ئارىسىدا تەڭ دېمەتلىكلەرمۇ، يېشى چوڭلىرىمۇ بار ئىدى. بىراق ھەممىسى ئويۇنغا كەلگەندە كۈرەشنىڭ سۆزىنى ئاڭلايتتى. ئورۇنلاشتۇرۇشىغا بويسۇناتتى. شۇڭا كۈرەش كادىرلار رايوندىكى بالىلار بىلەن ئەمەس، باشقا مەھەللىدىكى بالىلار بىلەن بىرگە ئوينايتتى. مەھەللىسىدە ئامال بار باشقىلارنىڭ كۆزىگە چېلىقماسلىق ئۈچۈن كۆپ سىرتقا چىقمايتتى. سىرتقا چىقسىمۇ غىپپىدە مەھەللىدىن يىراق كېتەتتى. قايتىپ كەلگەندىمۇ پايلاپ تۇرۇپ ئۆيىگە كىرىۋالاتتى. 1971-يىلنىڭ ياز پەسلى. كادىرلار رايوندىكى خىتاي كادىرلارنىڭ بالىلىرى ئۆيگە تاش كېسەك ئېتىپ، كۈرەشنىڭ بېشىنى يېرىۋەتكەن ئىدى. تىللاخان بالىلارنىڭ بىخەتەرلىكى ئۈچۈن كادىرلار رايوندىكى ئۆيىنى تاشلاپ، كۇچانىڭ سوخۇ رايونىدىكى تۇغقىنىنىڭ ئۆيىگە كېتىشكە مەجبۇر بولدى. سوخۇ يېزىسى كۇچانىڭ ئەڭ جەنۇبىدىكى تارىم چۆللۈكىگە ئىچكىرىلەپ كىرگەن توغراقزارلىقنىڭ ئىچىدىكى بىر يېزا ئىدى. ئۇ يەردە كۇچا كاركۇل قوي فېرمىسى بولۇپ، كۇچا قولدا تېرە كۆرپىسى ئىشلەپ چىقىرىش بىلەن داڭلىق ئىدى. مەھەللە ئەتراپىدىكى كەڭ كەتكەن توغراقزارلىق ئادەمگە ئاجايىپ سىرلىق تۇيغۇلارنى بېرەتتى. بۇ يەردە زېمىن كەڭرى، مال-چارۋا مول بولغانلىقتىن سىرت، ئوۋلاپ يېيىشكە بولىدىغان ياۋايى ھايۋانلارمۇ كۆپ ئىدى. ئۆيدە يېمەك-ئىچمەك بولمىغان تەقدىردىمۇ بىر مەزگىل ئوۋچىلىق بىلەنمۇ جان باققىلى بولاتتى. بولۇپمۇ بۇ يەرنىڭ ياۋا توشقانلىرى بىلەن قىرغاۋۇللىرى داڭلىق ئىدى. بىراق، شەھەردە كۆنۈپ قالغانلار بۇ يەرنىڭ سۈيى بىلەن پاشىسىغا كۆنەلمەيتتى. بۇ يەردە ئېقىن سۇ مەنبەسى بولمىغانلىقى ئۈچۈن، كىشىلەر ئاساسەن قۇدۇق كولاپ سۇ چىقىراتتى. قۇدۇقتىن چىققان سۇلار بەكلا تۇزلۇق بولۇپ، بىۋاسىتە ئىچكىلى بولمايتتى. بىر قانچە قېتىم قاينىتىپ، سۈزۈلدۈرۈپ، ئاندىن ئىچەتتى ۋە تاماققا ئىشلىتەتتى. تاماق ئەتكەندە ئاساسەن تۇز ئىشلىتىلمەيتتى. ئۇنىڭدىن قالسا، بۇ يەرنىڭ پاشىلىرى بەك چوڭ بولۇپ، پاشىغا سەزگۈر ئادەملەر بىر قانچە كۈن ئىچىدىلا پاشىنىڭ دەستىدىن ئۈستى بېشىنى پاشا يارىسى قاپلاپ، ئاغرىپ قالاتتى، بەزىدە بەزگەك كېسىلىگىمۇ گىرىپتار بولۇپ قالاتتى. لېكىن بىر مەزگىل تۇرغاندىن كېيىن بۇ شارائىتقىمۇ ئاستا-ئاستا كۆنۈپ قالاتتى. كۈرەش سوخودا ئۇكىلىرى بىلەن ناھايىتى كۆڭۈللۈك ياشىدى. ئۆزى بىلەن تەڭ دېمەتلىك تۇغقانلىرىنىڭ بالىلىرى بىلەنمۇ چىقىشىپ كەتتى. گەرچە پاشىنىڭ ئازابىنى بىر مەزگىل تارتقان بولسىمۇ، كېيىنچە ئۇنىڭغىمۇ كۆنۈپ كەتتى. كۈندۈزى زېرىكسە توغراقزارلىققا كىرىپ، سالغا بىلەن توشقان ئوۋلاپ ئوينايتتى. قورسىقى ئاچسا، ئېتىزدىن قوغۇن ئۈزۈپ يەيتتى. بۇ يەرنىڭ يېرى شورلۇق بولغاچقىمىكىن، قوغۇن بەك ئوخشايتتى. ئۇنىڭ ئۈستىگە ھازىر قوغۇن پىششىقى ۋاقتى بولغاچقا، ياخشى پىشقان قوغۇنلارنى تاللاپ يېگىلى بولاتتى. 1971-يىلى 9-ئايدا شەھەردىن سوخو يېزىسىغا بىر ئادەم چىقتى. بۇ ئادەمنىڭ ئۇچىسىدا كونىراپ كەتكەن مايسا رەڭ كىيىم، بېشىدا ئادەتتىكى شەپكە، ساقاللىرى قىرىلمىغان، ئورۇقلاپ كۆزلىرى ئىچىگە ئولتۇرۇشۇپ كەتكەن ئىدى. بالىلارنىڭ ھېچقايسىسى بۇ ئادەمنى تونۇمىدى. ھەتتا كۈرەشمۇ تونۇمىدى. پەقەت بالىلارنىڭ ئۈچىنچىسى بولغان مۇنەۋۋەرنى بالام دەپ قولىغا ئېلىپ كۆتەرگەندىلا، كۈرەش بۇ ئادەمنىڭ دادىسى ئىكەنلىكىنى قىياس قىلدى. تىللاخان ۋە باشقا تۇغقانلار چىقىپ، سۇلتانجاننى قارشى ئالدى. ئامانگۈل سۇلتانجان تۈرمىگە كىرگەن يىلى تۇغۇلغانلىقى ئۈچۈن، بۇ تۇنجى قېتىم كۆرۈشى ئىدى. شۇڭا بالىلارنىڭ ئىچىدە كۈرەشتىن باشقىسى دادىسىدىن يېتىرقاپ ئانچە يېپىشماي تۇراتتى. سۇلتانجان بۇ يەرگە تۈرمىدىن چىقىپ كەلگەن ئىدى. ئۇنىڭ 18 ئايلىق تۈرمە ھاياتى تاماملىنىپ، پۈتۈنلەي ئازاد بولغان ئىدى. تېما: غۇلجىغا سەپەر. ئۇلار سوخودا يەنە بىر ئايچە تۇردى. شەھەر ئىچىدە ئۇلارغا ھاياتىنى قامدىغۇدەك بىر ئىمكانىيەتنىڭ يوقلۇقى ئايان ئىدى. ئاخىرى تىللاخان غۇلجىدىكى ئاكىسى ئوسمانجاننىڭ يېنىغا بېرىش مەسلىھەتىنى بەردى. تىللاخاننىڭ ئاكىسى ئوسمانجان ئاپتونوم رايونلۇق كادىرلار نازارىتىدىن تۆۋەنگە چۈشۈرۈلگەن كادىر بولۇپ، جىلىيۈزى ناھىيەسىنىڭ چۇلۇڭقاي يېزىسىدا تۇراتتى. ئۇ زامانلاردا غۇلجىغا بېرىش ئۇنچە ئاسان ئەمەس ئىدى. قاتناش تاپماق بەك قىيىن ئىدى. ئۇنىڭ ئۈستىگە كۇچادىن غۇلجىغا بارىدىغان مۇز داۋان يولى تېخى ئېچىلمىغانلىقى ئۈچۈن، بۈگۈر، كورلا، قاراشەھەرلەردىن ئۆتۈپ، خوتۇنسۇمبۇل، يۇلتۇز، ئوت كەتكەن كۆۋرۈك ئارقىلىق داۋاندىن ئۆتۈپ ئورمانغا چۈشەتتى. ئاندىن نارال، ئارالتۆپە، زىكتىنىنى بېسىپ ئۆتۈپ غۇلجىغا باراتتى. ئۇلار ناھىيە بازىرىدا ماشىنا رېمونت قىلىدىغان تونۇشىنىڭ ياردىمى بىلەن 10-ئايلارنىڭ بېشىدا غۇلجىغا قاراپ يولغا چىقىشقا مۇۋەپپەق بولالىدى. قاراشەھەرگە كەلگەندە ماشىنىدىن چاتاق چىققانلىقى ئۈچۈن ماشىنا داۋاملىق ئالدىغا قاراپ سەپىرىنى داۋاملاشتۇرالمىدى. ئۇلار قاراشەھەردە ماشىنا كۈتۈپ ساق بىر ئاي تۇرۇپ قالدى. ئاخىرى ئاللاھنىڭ رەھمىتى بىلەن غۇلجىغا پاختا توشۇيدىغان بىر يۈك ماشىنىسىنى تاپتى. شوپۇر قوپال ۋە ھاكاۋۇر بىر ئادەم بولۇپ، ھېچقايسىسىنىڭ كېپىنكىدە ئولتۇرۇشىغا رۇخسەت قىلمىدى. پاختا بېسىلغان كوزۇپنىڭ ئوتتۇرىسىدىن يەر ئاجرىتىپ بەردى. ھەممىسى شۇ يەردە ئولتۇردى. ئۈستىگە بېرزېن ياپقۇ ياپتى. ماشىنا يۇلتۇزدىن ئۆتۈپ، ئوت كەتكەن كۆۋرۈككە كەلگەندە، ئۈستىگە يېپىپ قويغان بېرزېننىڭ بىر تەرىپى يېشىلىپ كېتىپ، شامالدا ئۇياققا، بۇياققا ئۇچقىلى تۇردى. ئوت كەتكەن كۆۋرۈك داۋاننىڭ باشلىنىش نۇقتىسى بولۇپ، بۇ يەردە كۈزدە ۋە قىش پەسىللىرىدە شامال قاتتىق چىقاتتى. ھازىر كۈز مەزگىلى بولغانلىقى ئۈچۈن ھاۋامۇ سوغۇق ئىدى. ئۇنىڭ ئۈستىگە بېرزىننىڭ شامالدا توختىماي لەپىلدىشى شامالنى ئۇدۇل ئەكېلىپ ئادەمنىڭ يۈزىگە ئۇراتتى. پاختىنىڭ دالدىسىدا توڭلاپ ئولتۇرغان بۇ بىر ئائىلە كىشىلىرى بېرزىننىڭ توختىماي لەپىلدىشىدىن جاق تويغان ئىدى. سۇلتانجان ۋە تىللاخانلار لەپىلدەۋاتقان بېرزىننىڭ ئۇچىنى نەچچە قېتىم تۇتۇشقا تىرىشىپ باققان بولسىمۇ، ئەمما شامال بەك كۈچلۈك بولغاچقا تۇتۇشقا ئىمكان قىلالمىدى. ئاتا-ئانىسىنىڭ بېرزىننىڭ ئۇچىنى تۇتۇشقا تىرىشىۋاتقانلىقىنى كۆرگەن كۈرەش بېرزىننىڭ كېلىشىنى پايلاپ ئولتۇراتتى. تۇيۇقسىز بېرزىننىڭ مېتال بىلەن قاپلانغان تۆشۈكى بار ئۇچى كېلىپ كۈرەشنىڭ بېشىغا تەگدى. ئاغرىقتىن كۈرەشنىڭ كۆزلىرىدىن ئوت چىقىپ كەتكەن بولسىمۇ، ئەمما چاققانلىق بىلەن بېرزىننىڭ ئۇچىنى تۇتۇۋالدى. كۈرەش بېرزىننى بويسۇندۇرالايمەن دەپ ئويلىغانىدى، بىراق شامال زىيادە كۈچلۈك بولغانلىقى ئۈچۈن كۈرەش بېرزىن بىلەن بىرگە ماشىنىنىڭ تېشىغا ئۇچۇپ چىقىپ كەتتى. سۇلتانجان دەرھال ماشىنا كېپىنكىسىنىڭ ئارقىسىغا ئۇرۇپ، ماشىنىنى توختاتماقچى بولدى، بىراق شوپۇرا ماشىنىنى توختىتىشقا ئۇنىمىدى. كۈرەش بېرزىننى قويۇۋەتمىگەنلىكى ئۈچۈن تېخىچە بېرزىن بىلەن تەڭ ھاۋادا لەيلەپ يۈرەتتى. كېيىن سۇلتانجان ماشىنىنىڭ كېپىنكىسىنى ئۇرۇۋەرگەچكە، شوپۇر ماشىنىنى توختاتتى ۋە كۈرەشنىڭ يېشىلىپ كەتكەن بېرزىن بىلەن تەڭ ھاۋادا لەپىلدەپ تۇرغانلىقىنى كۆرۈپ چۆچۈپ كەتتى. شامالنىڭ كۈچلۈكلۈكىدىن ماشىنىنىڭ ئۈستىگە چىقىپ بېرزىننى تۇتۇش مۇمكىن ئەمەس ئىدى. ئۇلار مەسلىھەتلىشىپ، سۇلتانجان يۈكنىڭ ئۈستىگە چىقتى. شوپۇر سۇلتانجاننىڭ پۇتىنى تۇتۇپ يۈكىنىپ ئولتۇردى. سۇلتانجان بېرزىننىڭ قولى يەتكەن يېرىدىن تۇتۇپ، ئاستا-ئاستا كۈرەشنى تارتىپ چۈشۈردى. ئاندىن بېرزىننى قايتىدىن باغلىدى. سۇلتانجان بىلەن كۈرەش كېپىنكىگە كىرىپ ئولتۇردى. ئۇلار داۋاندىن ئۆتۈپ، ئورماندا قوندى. ئاندىن زىكتىدە بىر كۈن توختاپ، غۇلجىغا كىرىپ كەتتى. غۇلجا بىلەن جىلىيۈزنىڭ ئارىلىقى ئانچە يىراق ئەمەس ئىدى. يولدا شەھەرگە كىرىپ چىققان ھارۋىلارمۇ ئۇچراپ تۇراتتى. شۇڭا ئۇلارنىڭ چۇلۇڭقايدىكى ئوسمانجاننىڭ يېنىغا بېرىشى ئانچە قىيىنغا توختىمىدى. شۇنداق قىلىپ، بۇ ئەسلىمىلەرنى ئوقۇشىمىز بۇ يەرگىچە بولدى. داۋامىنى كېلەر قېتىم ئوقۇيمىز. خەير خوش. سەرداب بولۇپ يۈرىمەن، بۇردا ناننى يۈتەلمەي، بۇردا ناننى يۈتەلمەي. قاچقۇن بولدى نامىممۇ، مەن چېگرىدىن ئۆتەلمەي. شۇنداق سەرسان يۈرىدۇ بالاڭ دەڭلا ۋەتەنگە، بالاڭ دەڭلا ۋەتەنگە. ۋەتەن دېگەن ئېغىزغا تويماي، تويماي قارايمەن. بايراق تۇتقان قوللارنى سۆيۈپ، سۆيۈپ يالايمەن. بايراق تۇتقان قوللارنى سۆيۈپ، سۆيۈپ يالايمەن. ۋەتىنىمنىڭ ھىدىنى تويماي، تويماي پۇرايمەن. ئوغلۇڭ بۈگۈن دەدىڭدە، ساراڭ دەڭلا ۋەتەنگە، ساراڭ دەڭلا ۋەتەنگە. ئوغلۇڭ بۈگۈن دەدىڭدە، ساراڭ دەڭلا ۋەتەنگە. ساراڭ دەڭلا ۋەتەنگە.